برسات ۾ ته اونئي وڌيڪ ڪرنٽ لڳندي آهي نه ته اهي سنت ٿيندا آهن ڀائي. چئو هري رام. اچو پريم سان ڀاو سان ملي ڪري اسان سنتن کي ريجهايون. ڀاو سان پريم ۾ ڀرجي ڪري سنتن جي لاء گڻ ڳايون. ڊي شارپ ميجر. هي ڀڄن ڏاڍو سندر ڀاو اسان پرم پوجنيه پيارا سائين دليپ ڪمار صاحب جن. جي ڌڙڪن ۾ سائين دليپ ڪمار رهندو آ هن دل جي. ڌڙڪن ۾ سائين دليپ ڪمار رهندو آ. آها منهنجي هر هڪ نس نس ۾ سائين دليپ ڪمار رهندو آ. منهنجي هر هڪ رڳ رڳ ۾ سائين دليپ ڪمار رهندو آ. حال اهو ٿي ويو آ. سپنن ۾ سائين ايندو آ. هن دل جي ڳايو پريم سان. ڌڙڪن ۾ سائين دليپ ڪمار رهندو آ. ڀاڳن وارا آهيون اسان، اهڙو اسان کي سائين مليو. ڀاڳن وارا آهيون اسان، اهڙو اسان کي سائين مليو. هو ديوانا جنهن جا آهيون اسان، اهڙو اسان کي پيار مليو. ديوانا جنهن جا آهيون اسان، اهڙو اسان کي پيار مليو. ڏسندي دکڙا دور ٿيا، سائين جڏهن کلندو آ. ڏسندي دکڙا دور ٿيا، سائين جڏهن کلندو آ. حال اهو ٿي ويو آ، سپنن ۾ سائين ايندو آ. هن دل جي ڳايو. ڌڙڪن ۾ سائين دليپ ڪمار رهندو آ. ڳايو ڳايو ڀائي. هن دل جي ڌڙڪن ۾ سائين دليپ ڪمار رهندو جئي هو آ. تاڙين جي سيوا پريم سان. بابل مهر جي نظر ڪري، سڀ جا ڪندو ٻيڙا پار آ. بابل مهر جي نظر ڪئي، سڀ جا ڪندو ٻيڙا پار آ. او سوالن جي پيو جهوليون ڀري، دکين جو داتار آ. سوالن جي پيو جهوليون ڀري، دکين جو داتار آ. ونود اهڙو هن جڳ ۾، ستگرو ورلو ملندو آ. ونود اهڙو هن جڳ ۾. ۾، ستگرو اهڙو ملندو آ. حال اهو ٿي ويو آ، سپنن ۾ سائين ايندو آ. هن دل جي ڌڙڪن ۾ سائين دليپ ڪمار رهندو آ. ڳايو. هن دل جي ڌڙڪن ۾ سائين دليپ ڪمار رهندو آ. آها منهنجي هر هڪ نس نس ۾ سائين دليپ ڪمار رهندو آ. منهنجي هر هڪ نس نس ۾ سائين دليپ ڪمار رهندو آ. آها هن دل جي ڌڙڪن ۾ سائين دليپ ڪمار رهندو آ. هن دل جي ڌڙڪن ۾ سائين دليپ ڪمار رهندو آ. بولو ستگرديو ڀڳوان ڪي جئي، سائين دليپ ڪمار صاحب ڪي جئي. پيار سان چئو جئي شري ڪرشن. ڌن ڀاڳ هوندا آهن انهن جا، ڪنهن جا؟ جن کي جيون ۾ ڀڳوان خوب ڌن ڏنو آهي. نه ڀائي، هي ڀڳوان جي ڪرپا آهي، پر ڪوئي وڏي ڪرپا نه آهي. ته ڀڳوان جي وڏي ڪرپا ڪنهن تي آهي؟ جنهن کي ڀڳوان پنهنجو مڪان ڏنو آهي. نه نه، هيء به ڀڳوان جي ڪرپا آهي، پر ڪوئي وڏي ڪرپا نه آهي. ته جنهن کي پنهنجو دڪان آهي، ڌنڌو پاڻي سٺو آهي، ان تي وڏي ڪرپا آهي. چون ٿا نه، هيء به ڪرپا آهي، پر وڏي ڪرپا نه آهي. ته پوءِ ڀائي وڏي ڪرپا ڀڳوان جي ڪهڙي آهي؟ ته چون ٿا ڪه اگر جيون ۾ انهن اسان کي سنت ڏنا آهن، ستسنگ ڏنو آهي، جي اگر ڀڳتي سيوا مليل آهي، ته سمجهو ڪه اسان تي ڀڳوان جي وڏي ڪرپا آهي، وڏي ديا آهي. چئو هري رام. اهو سڀنين کي نصيب نه ٿيندو اٿو ڀائي، ياد رکجو، ۽ سڀ هن جو لاڀ به نه وٺي سگهندا اٿو. ستسنگ ڪٿا ڪيرتن ته ساروجنڪ هوندو آهي، سڀنين جي لاءِ هوندو آهي. ڪڏهن هن جي ڪوئي چارج ٿوري هوندي آهي. ڪڏهن توهان چارج ڏيئي ڪري ڪوئي ستسنگ ٻڌيو آهي ڇا؟ ها، يا هيئن ڪيو يا هيئن ڪيو، نه ٻڌيو هوندو شايد. هتي وارسا ۾ ٿوري نه ڪوئي ڪنهن ٻڌيو آهي، ته اسان ته نه ٻڌيو آهي ڀائي ڪڏهن. چئو هري رام. ساروجنڪ، سڀ جيڪو اچي لاڀ وٺي وڃي، پر ايندا ته ڏاڍا ڄڻا آهن، پر لاڀ هر ڪوئي نه وٺندو آهي. ڪنهن جو ڌيان ڪاٿي هوندو، ڪنهن جو ڌيان ڪاٿي هوندو. ڪوئي ڳالهائي هلي ويندا، ڪوئي ڪيول ويوسٿا ڏسي هلي ويندا، ڪوئي چوندا هلو ڀئيا سنتن چيو آهي ته ٿي اچون، مٽ مائٽن چيو آهي ته ٿي ٿا اچون. ڪوئي گهمندا ڦرندا اچي ويهي هلي ويندا. لاڀ ڪير وٺندا؟ جنهن تي واقعي پرماتما راضي هجي، جيڪي واقعي ڪجهه ڀڳوان کان پائڻ آيا هجن، پريم ڪرڻ آيا هجن، اهي ئي لاڀ وٺي سگهندا آهن. چئو هري رام. هر ڪوئي لاڀ نه وٺندو آهي ڀائي. ڪئي بار ٿيندو آهي، اسان ڏسندا آهيون ڪئي ڄڻا ڳالهائيندا آهن. هڪ بار ته سائين، هڪ بار ستسنگ پيا ڪيون اسان، پوءِ شايد وارسا ۾ ئي ستسنگ پيا ڪيون، هڪڙي مائي سامهون سامهون ويٺي، پوءِ 2 ڪلاڪ پورو ڳالهائي وئي، پورا 2 ڪلاڪ ڳالهائي وئي. ته پوءِ ستسنگ کان پوءِ مان پڇيومانس، اما تنهنجو نالو ڇا آهي؟ ته جيڏي مهل هن نالو ٻڌائين ته منهنجي ته ڌرتي کسڪي وئي. 2 ڪلاڪ هن نان اسٽاپ ڳالهايو. مان پڇيومانس، اما تنهنجو نالو ڇا آهي؟ چئي منهنجو نالو آهي شانتي. ڇا ٻڌائين؟ شانتي. مان مٿي تي هٿ ڏنو، مان چيم اما تنهنجي ڇٺي غلط ٿي آهي لڳي ٿو، ها تنهنجو نالو اشانتي رکڻو هيو، ها تنهنجو نالو رکيو اٿئون شانتي. چئو هري رام. ته ڪئي ڄڻا لاڀ نه وٺي سگهندا آهن. ڪي سنت مهاتما ڀڪت جن ملي ڪري ڀڪتي ڪن ٿا، ڪئي هوندا آهن ويچارا ورلا جيڪي لاڀ کڻي ويندا آهن، ڀڄن ڪري ويندا آهن، ڀڪتي ڪري ويندا آهن. چئو هري رام. هڪڙا مهان سنت ٿيا آهن، درويش ٿيا آهن، جن جو نالو شري هريداس ٺاڪر. اسان جي هندو ڌرم جا مهان اهي سنت ٿيا آهن، ها نه؟ نالو ياد رکجو ڀائي، ڇا ٻڌايومانو؟ هريداس ٺاڪر. هڪڙا ٻيا به هريداس مهاراج ٿيا اٿو، سوامي هريداس جي مهاراج، هي ٻيا اٿو هريداس ٺاڪر. انهن جي جيون جي هڪڙي سندر گهٽنا توهان ٻڌو ڌيان سان. اهي سنت خوب ڀڄن ڪندا، خوب نام جپيندا، انهن جي شهر ۾ انهن جو خوب نالو ٿي ويو. سڄي سنگت انهن سان ملڻ اچي، سڀئي انهن سان ڏاڍو پريم ڪن، اچي ڪري ڀڪتي ڪري وڃن. سنت به سڀنين کي ڀڪتي ڪرائن، خوب نام جپيندا. ڇوٽي سي ڪٽيا ٺاهي ڪري سنت رهندا، نرنتر نام جپيندا. انهن کي موج ايندي نام جپڻ ۾. ڪيڏي ڪيڏي مهل ٻه ٻه، چار چار، پنج پنج ڪلاڪ گذري ويندا، اٺ اٺ، ڏهه ڏهه ڪلاڪ انهن کي خبر نه پوندي. روٽي پاڻي سڀ ڀلجي ويندا. ايڏو کوئجي ويندا نام ۾. ۽ خبر ته اهو ڪهڙو منتر جپيندا، شايد توهان اهو ڌيان سان ٻڌيو به هوندو منتر. اهو منتر جپندا ها، هري ڪرشن هري ڪرشن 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 هري رام هري رام رام رام. هي منتر ٻڌيو اٿو ڀائي؟ ها هن کي مها منتر چوندا اٿو. وري دهرايو، هري ڪرشن هري ڪرشن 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 هري رام هري رام رام رام. وري چئو، هري ڪرشن هري ڪرشن هري رام هري رام رام رام. اهو منتر اهي سنت جاپ ڪندا ته سنتن جو خوب نالو ٿي ويو. ته جنهن سنتن جو خوب چرچا ۾ نالو ٿي ويندو آهي نه، پريم ڪرڻ وارا ته هوندا آهن ڏاڍا، پر ڪجهه ويچارا وير ڪرڻ وارا به هوندا آهن. ڪنهن کي ڪنهن کي سنت نه به وڻندا آهن. ته ان نگر ۾ به ڪجهه اهڙا ماڻهو رهندا، انهن ڇا ڪيو، سوچيو ڀائي هن سنت جو ڏاڍو نالو ٿو ٿيندو وڃي، هر ڪو هن وٽ ٿو وڃي، هر ڪو هن کان ٿو پڇي، ڪجهه ته ڪرڻو پوندو ڀائي. پوء ڪجهه جيڪي ويري ماڻهو هيا اهي هڪڙي ويشيا وٽ ويا، گڻيڪا وٽ. ان گڻيڪا کي، ويشيا کي وڃي ڪري چوڻ لڳا ڀائي تون اسان جو هڪڙو ننڍو سو ڪم ڪر، هڪڙو سنت آ ان کي وڃي ڪري آڪرشت ڪر. پنهنجي سندرتا سان، پنهنجي نرتيه سان، پنهنجي ڪلائن سان ان کي وڃي ڪري ڇا ڪر؟ زور سان چئو، آڪرشت. بدلي ۾ تون جيترو ڌن چاهيندين توکي ڏينداسين. پر ٻڌ، آڪرشڻ ٿيڻو کپي. اهو سنت آڪرشت ٿيڻو کپي، آڪرشڻ ٿيندو تڏهن توکي پئسا ملندا. ڪري وٺندينء؟ هوء گڻيڪا تيار ٿي وئي، چي ها، پئسي جي لاء ته مان ڪجهه به ڪندم. پڪ آڪرشڻ ٿيندو؟ چي توهان چنتا ئي نه ڪيو، وڏا وڏا ايندا آهن مون وٽ، منهنجي سندرتا تي سڀ موهت ٿي ويندا آهن، ته توهان جو هي سنت ڪيڏي وڏي ڳالهه آهي. چئو رام. پر ياد رکجو، پئسا جيترا مان چونديمانو ڏيڻا پوندو. ماڻهن چيو تون چنتا نه ڪر ڏينداسين. گڻيڪا سجي سنوري ڪري بڙيا شرنگار ڪري سٺا ڪپڙا پائي ڪري سنتن جي ڪٽيا ۾ وڃي پهتي. ڏٺئين ته دروازو کليل هيو اندر هلي وئي ته اوڏي مهل سنت ڌيان ۾ ويٺا ڀڄن پيا ڪن، نام پيا جپين. لڳل هئي انهن جي لو ڀڳوان ۾ اکيون بند ۽ ڌيان جي مدرا ۾ سنت ويٺا هيا. هيٺ آسن لڳل هيو ۽ نام پيا جپن. ڪهڙو نام پيا جپن؟ ٿورو زور سان. اڃا ٿورو پريم سان سڀئي چئو. ها هي چوائيندؤ ته فائدا توهان جا ئي آهن ڀائي ها نه اسان جو ڪوئي فائدو ناهي هن ۾ فائدو پنهنجو ئي آهي توهان جو. اهو نام جپن پيا سنت او گڻيڪا آئي ڏٺئين چي سنت ڌيان ۾ ويٺو آ نام ۾ ويٺو آ ٺيڪ آ مان پريشان نه ٿي ڪيان هن مهل ٿوري دير ويهي ٿي رهان جيئن ئي اکيون کلندس مان پنهنجو ڪم چالو ڪندم. ويهي رهي وڃي ڪري سنت جي بغل ۾. ڌيان سان ٻڌجو هي ڪٿا مون کي ڏاڍي پريه اٿو ڀائي ڏاڍي سٺي لڳندي آ تڏهن توهان کي ٻڌايون ٿا. وڃي ڪري بغل ۾ ويهي رهي گڻيڪا سنت جي ۽ سنت اکيون کولن ئي نه. هڪ ڪلاڪ گذري ويو، ٻه ڪلاڪ گذري ويا، ٽي ڪلاڪ گذري ويا. وشواس ڪيو ڀائي ڇهه ڪلاڪ گذري ويا، اٺ ڪلاڪ گذري ويا سنتن اکيون نه کوليون. گڻيڪا ڏسي حيران، چي ڪمال آ، ڇهه ڪلاڪ مان هتي ويٺي آهيان، اٺ ڏهه دفعا ته مان اٿي وئي آهيان، بار بار چڪر ڏئي ٿي اچان، پر هي سنت ته اکيون ئي نٿا کولن. هڪ جڳهه تي ويٺا آهن، ڪوئي هاء ڀاء ئي ڪونهي، بس مک ۾ هڪڙو ئي نام آ، ڪهڙو؟ هري ڪرشن هري ڪرشن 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 هري رام هري رام رام رام. آخر آهي ڇا ڀائي، نه کائي ٿو نه پيئي ٿو نه هلي ڊلي ٿو سنت. ڇهه ڪلاڪ گذري ويا آهن. گڻيڪا ڏسي حيران. اهو ڪندي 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 توهان وشواس ڪيو 24 ڪلاڪ گذري ويا پر سنتن اکيون نه کوليون. الائي ڪهڙي انهن کي به ليلا ڪرڻي، ڀڳوان کي به ڪهڙي ليلا ڪرڻي. چئو هري رام. اکيون نه کوليون سنتن 24 ڪلاڪ گذري ويا پر ڪمال جي ڳالهه گڻيڪا به اتي ئي ويٺي رهي. او به انهن جو تيج ڏسي ڪري اتون واپس نه وئي. بار بار ويچار ڪري آخر سنتن ۾ اهڙي ڪهڙي شڪتي آ ڀائي 24 ڪلاڪ بنا اکيون کولي بنا ڪجهه کائي بنا ڪجهه پيئي ڪيول هڪڙو ئي نام جپين ٿا هڪ ئي اسٿان تي ويٺا آهن ڪمال جي ڳالهه آ. 24 ڪلاڪ گڻيڪا کي لڳو ڪوئي نه ڪوئي جادو ته آهي هن نام ۾ ڪوئي نه ڪوئي چمتڪار ته آهي ڀائي هن ڀڳتيء ۾. گڻيڪا به سنتن جي بغل ۾ وڃي ويهي رهي چئي مان به ته ڏسان. ان جي مک مان به نڪتو هري ڪرشن هري ڪرشن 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 هري رام هري رام رام رام. جنهن ڪڏهن جيون ۾ ڪنهن سنت جو سنگ نه ڪيو، ڀڳتي نه ڪئي، ڪڏهن ڪوئي نام نه جپيو، پر ڪيول 24 ڪلاڪ سنت کي ويهي ڪري ان نهاريو آ، ڏٺو آ ته ان جي مک مان سوڀاويڪ نام ٿو نڪري هري ڪرشن هري ڪرشن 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 چئو نه ڀائي هري رام هري رام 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 ٻيو ڏينهن شروع ٿي ويو پر سنتن اکيون نه کوليون. گڻيڪا به ويٺي رهي سنتن سان گڏ هو به نام جپندي رهي. هو بار بار سنتن کي ڏسي ڪي هاڻي اکيون کوليندا پر سنتن اکيون نه کوليون. ٻه ڏينهن پورا گذري ويا. سنتن اکيون نه کوليون، پر ٻئي ڏينهن ته گڻيڪا تي به ڪرپا ٿي ڪي اهو به نام جپڻ لڳي. ٽيون ڏينهن شروع ٿيو. هي سچي گهٽنا اٿو ڀائي. ڪئي بار انهن گهٽنائن تي اسان کي وشواس نه ايندو آهي ڇا جي لاء خبر اٿو؟ ڇو جو اسان پاڻ ڀڳتي ڪندا ئي نه آهيون. اسان ڪڏهن اهو سواد ورتو ئي نه آهي ته اسان کي ڪيئن خبر پئي. ڪنهن شيء جو اسان سواد وٺندا آهيون تڏهن ٻڌائي سگهندا آهيون نه هي مٺو اٿئي، نه نه يار هي ٿورو کٽو اٿئي، هن ۾ لوڻ وڌيڪ اٿئي. تڏهن ٻڌائي سگهندا آهيون نه جڏهن اسان سواد چکندا آهيون. ان ڀڳتي جو اسان ڪڏهن سواد وتو ئي ناهي تڏهن اسان کي خبر ئي ناهي مهيما. گڻيڪا ٽيون ڏينهن سنتن سان گڏ ويٺي رهي، ٽئين ڏينهن ته ان گڻيڪا تي ان وئشيا تي وشيش ڪرپا ٿي وئي ڪي مک سان نام به ٿو نڪري ۽ اکين مان آنسو به پيا نڪرن. ٽي ڏينهن پورا جڏهن گذريا سنتن اکيون کوليون. چئو هري رام. ڏٺئون ته سامهون ڪوئي استري ويٺي آ. سنتن جي مک مان پهريون شبد اهو نڪتو، بيٽا تون ڪير آن؟ جيڏي مهل هن گهڙي کان اکيون کوليون ته سڌو ڏنڊي وانگر ڪري پئي سنتن جي چرڻن ۾. چيائين، بابا مان هن نگر جي هڪڙي گڻيڪا وئشيا آهيان. اڇا، تون هتي ڪيئن آئي آن بيٽا؟ تڏهن هن چيو، بابا ڪجهه ماڻهن مون کي پئسي جي لالچ ڏني. اڇا! ۽ چيو ڪي وڃ، وڃي ڪري ان سنت کي آڪرشت ڪر، جي اگر آڪرشڻ ٿيندو ته جيترا پئسا تون گهرندينء توکي ڏينداسين. اهو سنت کلڻ لڳا، چيو اڇا! پوء؟ چيائين بس بابا مان ٽن ڏينهن کان توهان وٽ هتي ويٺي آهيان. چيائين ٽن ڏينهن کان ويٺي آهيان؟ ها توهان ٽن ڏينهن کان اکيون ئي نه کوليون، نام ۾ لين هيؤ توهان، ڀڄن ۾ هيؤ، مان ٽن ڏينهن کان توهان جي بغل ۾ ويهي ڪري مان به نام جپيو آهي. سنت مسڪرائڻ لڳا، چيائون، پوء ڀائي جنهن ڪم لاء آيو آهين اهو ڪم ڪر، آڪرشت ڪر مون کي ۽ پئسا وٺي وڃ ماڻهن کان وڃي ڪري. چئو هري رام. گڻيڪا روئي ڪري چيو، بابا آڪرشڻ ته ٿي ويو. سنتن ڏٺو، چيائين، ڪاٿي ٿيو آهي ڀئيا؟ ڪهڙو آڪرشڻ ٿيو آهي؟ گڻيڪا چيو، نه بابا آڪرشڻ ته ٿي ويو. ڪهڙو ٿيو؟ تڏهن هن گڻيڪا چيو، آئي هيم مان پنهنجي سندرتا، پنهنجو نرتيه، پنهنجي ڪلا ڏيکاري توهان کي آڪرشت ڪرڻ، پر ٽن ڏينهن ۾ توهان جي ڀڳتيء مون کي آڪرشت ڪري ڇڏيو. چئو هري رام. آڪرشڻ ته منهنجي مٿان ٿي ويو آهي. جي اگر مان توهان کي آڪرشت ڪيان ها ته مون کي اهو ڪوڙو ڌن ملي ها، پر توهان مون کي پنهنجي ڀڳتيء سان آڪرشت ڪري اهو سچو ڌن ڏئي ڇڏيو. بابا، هاڻي مون کي ٻيو ڪجهه نه کپي. ته پٽ توکي ڇا کپي؟ مون کي هئي ته ڌن جي لالچ، پر هاڻي اهو ڪوڙو ڌن نه کپي. مون کي اهو ئي ڌن کپي، جيڪو ٽن ڏينهن کان توهان نرنتر جنهن طاقت سان نام جپيو پيا، جنهن جي طاقت توهان کي مليل آ. ڪهڙو؟ تڏهن ان گڻيڪا به پنهنجي مک سان چئي ٻڌايو، بس مون کي اهو نام ڏيو، هري ڪرشن، هري ڪرشن، ڪرشن ڪرشن، هري رام، هري رام، رام رام. بس پرڀوء جو نام ملي وڃي، ڀڳتي ملي وڃي، مون کي ان کان وڌيڪ ٻيو ڪجهه نه کپي. سنتن ان گڻيڪا جي مٿي تي هٿ رکيو، ڀائي، ڌيان ڏجو. ۽ ان کي اپنائي وتو، چيو، ڀائي اڄ کان تون ڀڳوان جي داسي آهين. توکي ديکشا ڏينداسين، وڃ يمنا جيء ۾ اشنان ڪري آ. ترنت وئي اشنان ڪري آئي. سنتن پنهنجي بغل ۾ ويهاريو، ان کي ديکشا ڏني. چيو، ڀئيا اڄ کان اهي سنسار جا برا ڪرم ڇڏڻا پوندئي. چيائين، بابا مان ڇڏيو، بس هڪڙو ئي ڪم ڪرڻو اٿئي، ويهي ڪري پرڀو جو نام جپجان. چئو هري رام. هن گڻيڪا به پنهنجو جيون بدلي ڇڏيو، سنتن جو سنگ ڪري نرنتر نام جپيو ۽ انت سمي تاڻي هن ڀڳتي ڪئي. چئو هري رام. اهڙو ڪوئي سنٻنڌ اسان جو به ٺهي وڃي سنتن سان، ڀڳتن سان. چئو هري رام. هي ملي وڃي. اهڙو ڪوئي ڀاء اسان جو به جڙي وڃي نه ڀائي ته پوء جيون ۾ آنند ئي آنند آ. هي ڏاڍو سندر ڀڄن اسان سان گڏ ملي ڪري ڳائجو. شام پياري سي جس ڪا سنبنڌ هي او شام پياري سي جس ڪا سنبنڌ هي اس ڪو هر گهڙي آنند هي آنند هي اس ڪو هر گهڙي آنند هي آنند هي. گائو شام پياري سي جس ڪا سنبنڌ هي شام پياري سي جس ڪا سنبنڌ هي. تو اس ڪو هر گهڙي آنند هي آنند هي اس ڪو هر گهڙي آنند هي آنند هي. آها اس ڪو هر گهڙي آنند هي آنند هي ها. اس ڪو هر گهڙي آنند هي آنند هي. ڳايو شام پياري سي شام پياري سي جس ڪا سنبنڌ هي. ها اس ڪو هر گهڙي آنند هي آنند هي بولو. اس ڪو هر گهڙي آنند هي آنند هي. اڇا توهان جي لاء هڪڙي پنڪتي اسان مٽي ڪري به ڳايون ٿا ڳائيندؤ ها نه هڪڙي پنڪتي ڪيول توهان وارسا وارن جي لاء ۽ جيڪي ستگرن جا پريمي هتي ويٺا آهن سک سيوڪ ويٺا آهن انهن جي لاء هڪڙي پنڪتي سائين ڪهڙي او روهڙي والي سي جس ڪا سنبنڌ هي روهڙي واري سي جس ڪا سنبنڌ هي. تو اس ڪو هر گهڙي آنند هي آنند هي اس ڪو هر گهڙي آنند هي آنند هي. او شام پياري سي جس ڪا سنبنڌ هي شام پياري سي جس ڪا سنبنڌ هي. آها اس ڪو هر گهڙي آنند هي آنند هي اس ڪو هر گهڙي آنند جئي هو تاڙين جي سيوا پريم سان. واه واه واه. جهوٺي ممتا سي ڪر ڪي ڪنارا جهوٺي ممتا سي ڪر ڪي ڪنارا. ها جهوٺي ممتا سي ڪر ڪي ڪنارا جهوٺي ممتا سي ڪر ڪي ڪنارا. ليڪي سچي پرڀو ڪا سهارا. ليڪي سچي پرڀو ڪا سهارا. جو اسي ڪي رضا ۾ رضامند هي جو اسي ڪي رضا ۾ رضامند هي. بولو ها جو اسي ڪي رضا ۾ رضامند هي جو اسي ڪي رضا هلڪي هلڪي تاڙين جي سيوا. هي. اس ڪو هر گهڙي آنند هي آنند هي اس ڪو هر گهڙي آنند هي آنند هي. ها ها اس ڪو هر گهڙي آنند هي آنند هي ها ها اس ڪو هر گهڙي آنند هي آنند هي. بولو بانڪي بهاري لال ڪي. سنت رشيون ڪي واڻي ڪو مانو. سنت رشيون ڪي واڻي ڪو مانو. ها. संत ऋषियों की वाणी को मानो। संत ऋषियों की वाणी को मानो। प्रेम भक्ति की महिमा को जानो। प्रेम भक्ति की महिमा को जानो। हाँ, प्रेम भक्ति की महिमा को जानो। प्रेम भक्ति की महिमा को जानो। जिसके हृदय में बाल मुकुंद है, जिसके हृदय में बाल मुकुंद है, उसको हर घड़ी आनंद ही आनंद है। आहा, उसको हर घड़ी आनंद ही आनंद है। हाँ, श्याम प्यारे से जिसका संबंध है, श्याम प्यारे से जिसका संबंध है, हाँ, उसको हर घड़ी आनंद ही आनंद है। आहा, उसको हर घड़ी आनंद ही आनंद है। आहा, उसको हर घड़ी आनंद ही आनंद है। उसको हर घड़ी आनंद ही आनंद है। आहा, उसको हर घड़ी आनंद ही आनंद है। उसको हर घड़ी आनंद ही आनंद है। बोलो श्याम सुंदर भगवान की जय, सद्गुरुदेव भगवान की जय। प्यार सां चओ जय श्री कृष्ण, अना प्रेम सां चओ भाई, अना भाव सां। बस असां केवल ॻाइण सिखिया आहियूं। ॻाईंदा आहियूं न, जीअं हलाए तीअं ईंदो आहे न सभिनीनि खे ॻाइणु, पर ॿुधायो इन पंक्तीअ खे मञींदा आहियूं? शायदि न। चवणु ॾाढो सरल आहे, ॾाढो सरल आहे। भॼन ॻाए वठंदासीं, शुक्र करां शुक्र करां, पर किथे शुक्र कंदा आहियूं? नंढी नंढी ॻाल्हियुनि ते शिकायतूं बि त असां ई कंदा आहियूं भाई, फरियाद बि त असां ई कंदा आहियूं। चओ हरी राम। नंढी नंढी ॻाल्हियुनि ते चिंताऊं बि त असां कंदा आहियूं। भरोसो हुजे न भॻवान ते, भरोसो हुजे संतनि ते, सतगुरनि ते। हिकिड़े शाइर ॾाढो सुंदर लिखियो आहे, ध्यान सां ॿुधजो भाई। हिकिड़े शाइर लिखियो आहे कि वो दे तो शुक्र उसका, वो दे तो शुक्र उसका, न दे तो मलाल नहीं। ध्यान ॾिजो, वो दे तो शुक्र उसका, न दे तो मलाल नहीं। मेरे प्रभु के फैसले कमाल हैं, उन फैसलों पर कभी सवाल नहीं। चओ हरे राम। ओ जेको भी कंदा मुंहिंजे लाइ सभिनीनि खां सुठे में सुठो कंदा। इहो भरोसो हुजे भाई, इहो भरोसो हुजे, इहो विश्वास हुजे। असांखे छा करिणो आहे? असांखे केवल बसि उन्हनि जे ॾेखारियल जेको मार्ग उहो ॾेखारनि था, मार्गदर्शन ॾियनि था, उन वचननि ते हलणो आहे, भक्ति करणी आहे, नितनेम करिणो आहे। हिकु बार हिकिड़ो राजा वञे पियो पंहिंजे राज में सैर ते निकितो। ध्यानु ॾिजो भाई, हे सुंदर हिकिड़ो दृष्टांत आहे, एग्ज़ाम्पल आहे न, उदाहरण, ध्यान सां सम्झिजो। राजा वञे पियो त उते हिकिड़ो याचक, जेके भिखारी चवंदा आहिनि सरल भाषा में, भिखारी उते वेठो हुयो, भीख पियो घुरे, नौजवान हुयो। राजा जी नज़र पई, चई भाई एॾो नौजवान आहे, ऐं हिनखे त मां ॾिठो आहे, हे जानकार बि आहे, पर हिते भिक्षा थो वठे। राजा आयो, पंहिंजे रथ तां लथो ऐं चवणु लॻोसि हुनखे, अरे भाई प्यारा, तुंहिंजी एॾी नंढी उमिरि आहे, नौजवान आहे, तूं हे छा थो करे? चई राजा साहब, मूंखे ॿियो कोई कमु ईंदो कोन्हे ऐं कोई कम ते रखंदो बि कोन्हे, कोई ठीकु सां ॻाल्हाईंदा बि कोन्हनि, सभु हसी मज़ाक कंदा आहिनि। राजा खे दया अची वई। राजा चयो भाई आहे त तूं नौजवान, चाहे त महिनत करे सघे थो, पर राजा साहब कोई कमी नथो ॾे। राजा चयो मां तोखे कम ते रखां थो। चओ हरी राम। सम्झिजो भाई, ॿारनि खे थोरो सो शांत कजो दया करे। चओ जय श्री कृष्ण, न त मां खणी हली वेंदोमांव चकर बाटा। हाणे हाणे चुप करे विहारींदमि। चओ हरी राम। हा, ध्यानु ॾिजो भाई, हा न। राजा खे दया अची वई। राजा चयो तोखे कोई कमु नथो ॾे? न साईं। राजा चयो मां तोखे कमु थो ॾियां, मुंहिंजा कई कारखाना हलनि था, वॾा वॾा फैक्ट्रियूं हलनि थियूं, हिकिड़ो तोखे ॾींदुमि, तूं संभालजां। पर ॿुध भाई। जी राजा साहब, कुझु पैसो पाई ॿुधाए वठि, घणा वठंदे? चओ जय श्री कृष्ण। पूरी लागत राजा चए थो मुंहिंजी, सभु कमु मां संभालींदुमि मथां मथां, توکي ڪيول ديک ريک ڪرڻي آ، ايمانداري ڏيکارڻي آ. ۽ ڪجهه جيڪي ڪلاڪ هن ٻڌيا راجا، اوترو محنت توکي ڪرڻي آ. ٻڌاء ڀائي گهڻا پئسا وٺندين؟ هو ته ويچارو بکاري هيو، هن چيو راجا هڪ ڪم ڪجو، جيڪو به منافعو ٿئي، پرافٽ ٿئي، ان جو 10% مون کي ڏجو. چئو هري رام. گهڻا پرسينٽ؟ 10%. ڀائي 100 رپيا ڪماياسين ته مون کي گهڻا ڏجو؟ هلو گڻت ۾ ٺيڪ آهيو سڀئي، مون وانگر نه آهيو ڀائي. ها نه؟ راجا 100% اگر ڪمائي ٿي ٿئي ته 10% مون کي ڏجو. راجا چئي تون چريو آن ڀائي؟ ها ڪل 10% ٿو گهرين؟ چريا سڄي محنت تنهنجي، سڀ تون ديک ريک ڪندي، مان ته مٿيون مٿيون سنڀاليندم، بس 10% ٿو گهرين؟ ايڏا گهٽ ڪيئن ڀائي، ٿورو وڌاء، ٿورو وڌاء. هن ويچاري کي سمجهه ۾ نه آئي ڳالهه، چيائين راجا ايڏو ديالو آ ڀائي، مان ته 10% ٿو گهران. هو چئي ٿو اڃا گهر. چيائون ٺيڪ آ سائين، هڪ ڪم ڪجو 80% توهان رکجو، 20 مون کي ڏجو. چيائين بس 20 ٿو گهرين ڀائي، ڪجهه وڌيڪ گهر. چيائين سائين پوء هڪ ڪم ڪيو 50 50 ڪنداسين، ففٽي ففٽي، 50% توهان کي 50 مون کي منافعو. راجا چيو نه ڀائي اهو به تون گهٽ ٿو گهرين، سڄي محنت ته پيارا تون ڪندين. پوء چيائين راجا هڪ ڪم ڪيو توهان ئي ٻڌايو. راجا چيو پٽ ٻڌ، 10% مون کي ڏجان، 90 تون رکجان. چئو هري رام. پر ايمانداريء سان حساب سان هر سال جيڪو حساب ٿيندو 10% تون مون کي ڏئي ڇڏجان، 90 تنهنجا. پوء ته ويچارو خوش ٿي ويو، راجا جي چرڻن تي ڪري پيو ڀيکاري چيائين، ڌنيواد مهاراج، توهان مون تي ايڏي ڪرپا ڪئي، ديا ڪئي. ڪارخانا شروع ٿي ويا ۽ راجا ان کي شروع ڪرائي ڏنو، خوب لاڳت لڳائي، ڪم به ڏاڍو بڙهيا هليو، ڏاڍو سندر. سمي سمي سان اچي حساب به ڪندو، منافعو وڌندو ويو، پرافٽ وڌندي وئي، وڌندي وئي، وڌندي وئي، پهريون لکن ۾ ڪمائيندو هاڻي ڪروڙن ۾، اربن ۾ ڪمائڻ لڳا. چئو هري رام. جڏهن باري آئي ڪي سال کان پوء حساب ڪرڻو آ، گهڻا پرسينٽ راجا کي ڏيڻا آهن، پاڻ کي گهڻا ملندا؟ من ۾ بي ايماني اچي وئي. چئو هري رام. ڪهڙي بي ايماني آئي ڪي سڄي محنت مان ٿو ڪيان، ڏينهن رات مان ٿو وڃان، ها شٽر به مان ٿو کوليان، هيٺ به مان ٿو ڪيان، ٻوهاريون مان ٿو پايان، سڀ مان ٿو ڪيان، گراهڪ مان ڏسان، هي مان سنڀالان، هو مان ڪيان، ۽ راجا کي مان ائين ئي ڦوڪٽ جا 10% ڏيان. چئو هري رام. آيو راجا وٽ حساب کڻي ڪري. راجا پڇيو ڪيئن ڀائي هن سال گهڻو منافعو ٿيو آ؟ جبڪه خوب ڪمايو هيو. ان چيو مهاراج معاف ڪجو پر هن سال ته گهاٽو ٿيو آ. راجا چيو گهاٽو؟ سنڀو ئي نه آهي. منهنجا ايڏا ڪارخانا هلن ٿا اڄ تاڻي منهنجي گاڏي ته پوئتي وڃي نٿي سگهي. صحيح ٻڌاء. چيائين ها مهاراج مان ڪوڙ ٿوري ڳالهائيندم. توهان مون تي ايترو ڀروسو ڪيو آ، هاڻي ايترو ته ڪيو، مان سچ ٿو ڳالهايان. هن سال ڪوئي فائدو نه ٿيو آ. ڇا ٿيو آ؟ گهاٽو ٿيو آ. راجا سمجهي ويو، ڀائي من ۾ ڇا اچي وئي آ؟ بي ايماني. اڇا توهان کان هڪڙو سوال ٿا پڇون، ان غلط ڪيو نه؟ ها؟ راجا ان کي گهڻا پرسينٽ؟ 90% ڏنا، ڪيول 10% چيا مون کي ڏجان. اهو به نه ڏئي سگهيو، بي ايماني اچي وئي. ايمانداري سان ٻڌايو توهان کان پڇون ٿا وارثا وارا ان غلط ڪيو نه؟ اري ڀائي ها يا نه ته ڪيو. سڀنين جي ها نه ٿي نڪري. اتي ڳايون توهان جي پٽ جا لاڏا ته ڪيئن ڳائيندؤ؟ آواز نڪرندي نه ڀائي. من ۾ بي ايماني آئي نه ان جي، غلط ڪيو نه؟ توهان کي اسان کي لڳي ٿو ڪي ان غلط ڪيو، اسان ڪهڙو ڪم ڪري رهيا آهيون؟ اري اسان به ته اهي ئي بي ايماني ڪري رهيا آهيون. هن پرماتما مانش جنم ڏنو آ، ها ديهه ڏني آ، سڀ صحيح سلامت ڏنو آ ڀڳوان. سڀ ڪجهه پرماتما ڏنو آ، سڀ ڪجهه ستگرن ڏنو آ. اسان ان کي 10% سمي ڏيندا آهيون پنهنجي جيون جو. هلو اٽڪل ته دشونت به ڇڏيو ڀائي. ها. دسونت به ڇڏيو، ڌن جي ڳالهه ئي نٿي اچي. سمي جو 10% ڪڏهن ڏنو آ پنهنجي گروء کي، پنهنجي سنتن کي؟ چئو هري رام، نه ڏيندا آهيون ڀاء. 24 ڪلاڪ پرماتما ڏنا آهن، اسان ڏينهن ۾ 24 منٽ ڪڍي ڪري انهن کي نٿا ڏئي سگهون. چئو رام، پوء ٻڌايو اسان به ته غلط ٿا ڪيون نه ڀائي. چئو جئي شري ڪرشن. اري انهن کي وڃي ڪري پرارٿنا ڪيو، بار بار وينتي ڪيو، بار بار چئو ڪي اسان کي ڀڳتي ملي، سيوا ملي، منهنجا ستگرو تنهنجي ڪرپا جو هٿ سدائي منهنجي مٿون بڻيل هجي، بس مان اهو ئي توکان ٿو گهران. گهرندؤ اسان سان گڏ پرارٿنا ڪندؤ؟ هي ڏاڍو سندر ڀڄن. اسان جي پرم پوجنيه بابا سائين ڪاليرام صاحب جن ڳايو. مان ڪوشش ڪندم ڀائي ڪاٿي ڪوئي غلطي ٿي وڃي ته شما ڪجو. سيوا ڀڳتي سمرن تنهنجو ڌيان رهي. گهوٽ وسڻ شاهه تنهنجي اڳيان ارداس آهي. سيوا ڀڳتي سمرن تنهنجو ڌيان رهي. گهوٽ وسڻ شاهه تنهنجي اڳيان ارداس آهي. جيون منهنجو تنهنجي نالي آهي لکيو. تون منهنجو آ مالڪ سڀ ڪجهه تو تي رکيو. جيئن توکي وڻي منهنجا سائين هلندي هلائين. جيئن توکي وڻي منهنجا سائين هلندي هلائين. مون گنهگار جا عيب ڍڪ سائين. معافي ڏي معافي ڏي سائين منهنجا. او سائين منهنجا ڀليل آ بندو ڀليل آ بندو ڳايو. معافي ڏي سائين منهنجا. او سائين منهنجا ڀليل آ بندو ڀليل آ بندو ڀليل آ بندو ڀليل آ بندو. रहमत वारा साईं वसण शाह रहमत कर। आसरे तुंहिंजे आहियां मुंहिंजी सौली कर। सौली कर। तोखां सिवा ना हितड़े मुंहिंजो कोई आ। परदीप जो त हीलो वसीलो तूं ही आ। जीअं तोखे वणे मुंहिंजा साईं हलंदी हलाईं। मूं गुनहगार जा ऐब ढक साईं। ॻायो साईं ओ साईं मुंहिंजा भुलियल आ बंदो भुलियल आ बंदो। सभई ॻायो। माफ़ी ॾे साईं मुंहिंजा ओ साईं मुंहिंजा भुलियल आ बंदो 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 भुलियल आ बंदो। बोलो सतगुरुदेव भगवान की जय। यही प्रार्थना हुजे भाई प्रेम सां। चओ हरे राम, चओ न भाई हरे राम हरे कृष्ण। बस असां छा कयो आहे जीवन भर संतनि वटि वञी वञी करे अरदासियूं कयूं आहिनि, पलो पाता आहिनि की प्रभु मूंखे हे मिले हो मिले। असांजा बाबा भगत राम साहिब जन चवंदा कॾहिं संतनि खां घुरण जो मौक़ो मिले न त ॿियो कुझु न घुरिजो, संतनि खे वञी करे चइजो प्रभु हे मां झोली फैलाई आहे, हिन झोलीअ में मूंखे परमात्मा ई ॾेई छॾियो। चओ हरे राम। ٻيو ڪجهه نه گهرو. ڀڳتي گهرو ڀائي، سيوا گهرو. سيوا، سمرن، ڀڳتي، تنهنجو نام رهي. چئو جي شري ڪرشن. نٿا چئو ڀائي سڀئي. لڳي ٿو ٿڪجي پيا آهيو نه؟ پريشان ٿي ويا آهيو لڳي ٿو اسان مان. چئو نه جي شري ڪرشن. دکي ٿي ويا آهيو ڇا ڀائي؟ خوش آهيو نه؟ ها هڪڙو اسان جو ڀاء رهندو آهي منگلو رام. هتي ڪوئي ويٺو ته ناهي نه ڀائي؟ ها ڪونه آيو آهي چون ٿا پوء ٺيڪ آهي. هڪڙو اسان جي چڪر واٽا ۾ منگلو رام رهندو آهي ان جي سڳائي ٿي ڀائي ڌيان سان ٻڌجو ها ته نياڻي جيڪي هئي اها وارسا جي هئي. ان جو نالو هيو منگلي ٻائي. هتي ڪوئي ڪونهي نه هن مهل؟ ها ته اهو ان جي سڳائي ٿي وئي ته فون تي ڳالهائن پيا سڳائي کان پوء ته منگلي ٻائي جيڪي توهان جي وارسا جي هئي ان چيوس منگلو رام کي ڪي ٻڌو منگلو رام چيو ها ها ٻڌاء ڀائي چي مان نه شادي کان پوء توهان جي هر دک ۾ ساٿ ڏيندم. منگلو رام خوش ٿي ويو. چيائين ڀائي ڏاڍي سٺي ڳالهه آ. چيائين ها مان شادي کان پوء هر دک ۾ توهان سان گڏ بيٺي هوندم، توهان جو ساٿ ڏيندم. منگلو رام ڏاڍو ويچار ڪيو. چيائين پر منهنجي جيون ۾ ته ڪوئي دک آهي ئي ڪونه. مان ته ڏاڍو خوش آهيان، سکي لڳل پيو آهيان. ڌيري سان چيائينس تڏهن ته چوانو ٿي شاديء کان پوء. چئو هري رام. منگلو رام سمجهي ويو ويچارو. شادي ٿي ته پوء ته ان کي خبر ملي چڱي طرح. پوء ته ڀئيا ڪڏهن باسڻ پيا آواز ڪن، ڪڏهن ويلڻ پيو آواز ڪري. چئو هري رام. منگلي ٻائي جيڪي هئي، هو خبر اٿو ڇا ڪندي؟ روز صبح جو لٽا به ڌوئيندي، پنهنجي گهوٽ کي به ڌوئيندي. ڏاڍو ڌوئيندي چڱي طرح. هڪ ڏينهن ويچارو ڏاڍو پريشان ٿي ويو منگلو رام. سنتن وٽ آيو. اچي ڪري پرارٿنا ڪرڻ لڳو، چي سائين مان پريشان آهيان ڏاڍو. سڀنين وٽ ويندو، سڀنين کي چوندو مان پريشان آهيان. هڪ ڏينهن گهر واري سان جهڳڙو ڪيائين، چيائين بس هاڻي مان تنگ ٿي ويو آهيان، هاڻي مان توسان نه رهي سگهندم، مون کي طلاق کپي. مان هاڻي ئي وڃان ٿو وڪيل وٽ، ان کي وڃي سڀ ٻڌائيندم. هي ڪڏهن لٽا مون کان ٿي ڌوئاري، ڪڏهن واسڻ مون کان ٿي ملائي، ڪيڏي مهل جهاڙو مون کان ٿي ڪرائي، پوڇو مان ٿو ڪيان. چيائين مان ڏاڍو پريشان ٿي ويو آهيان، هاڻي مان توسان نه رهي سگهندم، مان وڃان ٿو. ويو ڊڪ پائي وڪيل وٽ، پنجين منٽين ۾ واپس هلي آيو. منگلي ٻائي پڇيو، توهان جي وارسا واري جيڪي هئي؟ ان پڇيس، ڇو ڀائي پنجين منٽين ۾ واپس اچي وئين، ڇا ٿيو؟ چيس، ڇڏ ڇڏ نه پڇ. چيائين، ٻڌايو ته سهي، وڪيل وٽ ويا هئو طلاق وٺڻ جي لاء، ڇا ٿيو؟ چيائين، مان ڇا ڪيان، وڪيل پاڻ پيو ڪپڙا ڌوئي. جنهن جي گهر ۾ پاڻ آڳ لڳل آهي، اهو منهنجي ڪٿان وسائيندو؟ مان سمجهي ويم، چيائين، هر گهر جو اهو ئي حال آهي. چئو هري رام. پر ڀائي جيڪي سنتن جي شرڻ ۾ اچي وڃن نه، پرڀوء جي شرڻ ۾ اچي وڃن، ستگرن جي شرڻ ۾ اچي وڃن ته ڇا ٿيندو آهي انهن سان؟ هڪڙي شاعر لکيو آهي، وو تيرتي تيرتي ڊوب گئي جن ڪو خود پر گمان ٿا. وو تيرتي تيرتي ڊوب گئي جن ڪو خود پر گمان ٿا، وو ڊوبتي ڊوبتي ڀي تير گئي جن پر ميرا ستگرو مهربان ٿا. ان جي ڪشتي ڪڏهن ڪڏهن به ڊگمگائيندي ڀلي نظر اچي پر گيرنٽي آ پار ٿيندي. چئو هري رام هري ڪرشن. اري ڪيڏي رحمت ٿيندي آ ڪيڏي ڪرپا ٿيندي آ اسان سمجهي نٿا سگهون. ڇا ڪري سگهندا آهن سنت ڇا ڪري سگهندا آهن ستگرو. هڪ بار هڪڙي ڏاڍي سندر گهٽنا ياد آئي ڀائي ڌيان سان ٻڌجو. چئو هري رام. سائين سمي گهڻي بجي تاڻي آ؟ ها چئو جي شري ڪرشن. ها سنتن جي ته هري جهنڊي مليل آ اسان کي ڀائي هلائيندا رهو. ها نه اونئي برسات پئي ٿي تان گهر به نه ويندؤ مونکي لڳي ٿو. ٻه چار ڄڻا هيئن هيئن ڪن ٿا. رات ڀر ڪيون ڀائي ستسنگ. ها صبح تاڻي. آپ هان بول رهي هو لگ رها هي آپ اور مين هي بيٺينگي ڦر باقي سب چلي جائينگي. چئو جي شري ڪرشن. هڪڙو راجا جيڪو پنهنجي گرن ۾ ڏاڍي شرڌا رکندو هو، ڏاڍو مڃيندو هو پنهنجي ستگروء کي، ڏاڍو پريم ڏاڍو ڀاء انهن جو، هر ڪم جيڪو آهي پنهنجي گروء کان پڇي ڪري ڪندو هو. جيڪر گرو آگيا ڪونهي ته اهو ڪم نه ڪندو. ۽ انهي راڄ ۾ انهي راجا وٽ هڪڙو جوتشي آچاريه به رهندو. جوتش جو جيڪو آچار، خوب ان جي پڙهائي ٿيل هئي. راجا ان کي به مڃيندو، ان کان به پڇندو. پر جوتش جيڪو هيو اهو ڏسندو هو، چوندو هو، ڀائي راجا پڇندو ته اسان کان آ، سڀ ڪم پڇندو آ، پر اسان کان وڌيڪ سمان پنهنجي گروء جو ڪندو آ. هي ڳالهه ان جوتشي کي سٺي نه لڳندي. هڪ ڏينهن راجا وٽ آيو، چئي، راجا توهان اسان کي گهٽ ٿا سمجهو، پنهنجي گروء کي وڏو ٿا سمجهو ڇا؟ چئي، نه ڀئيا، سڀ توهان سمان آهيو، پر منهنجي لاء منهنجو گرو ته سڀنين کان اوچو آهي. هي منهنجي ڀاونا آهي. چئي، راجا چيو، نه نه، اهڙو ڪهڙو ڪم آهي جيڪو توهان جو گرو ڪري سگهي ٿو اسان نه؟ الٽو توهان ته سڀ ڪجهه اسان کان اچي پڇندا آهيو جوتشن کان، هي ڪم ڪيان ڪي نه ڪيان؟ پوء به توهان گروء جي مهما وڌيڪ ڪندا آهيو. هڪ بار پريڪشا ته وٺو، توهان جو گرو مهان ڪي اسان مهان آهيون؟ چئو هري رام. جوتش اهڙي ڳالهه چئي ڇڏي. راجا چيو، نه ڀئيا، مان ڪير هوندو آهيان گرن جي پريڪشا وٺڻ وارو؟ مان انهن جو داس آهيان. چئي، نه نه، فيصلو ته ٿي وڃي. ڪيئن فيصلو ٿئي؟ چئي، توهان پريڪشا وٺو. راجا جي من ۾ آيو ڪي ٺيڪ آ ڀائي، انهن جي اکشا به پوري ٿا ڪيون، مون کي ته خبر آ منهنجو گرو مهان آ. راجا ڇا ڪيو خبر اٿو؟ هڪڙو صندوق، هڪڙو بڪسو کڻي آيو، ان ۾ هڪڙو ڪارو نانگ وجهي آيو. چئو هري رام. ڪارو نانگ وجهي آيو زهريلو. بڪسو بند ڪري، اچي ڪري پنهنجي گروء جي ۽ جوتش جي سامهون اچي رکيائين ۽ جوتش کي اچي ڪري چيائين، مهاراج، آچاريه جي آپ بتائو اس ڪي اندر ڪيا هي؟ ۽ جوتش به اهو پهتل هيو، ڪو ائين ئي نه هيو ڀائي آلو چالو. هن به اکيون بند ڪيائين، پنهنجي وديا سڀ جيڪي هن کي حاصل هئي، ڌيان لڳائي چڱي طرح چڱي طرح پنجين ڏهين منٽي ۾ هن کي ٻڌائين، چيائينس، مهاراج، راجا صاحب، اس ڪي اندر آپ ني ايڪ زهريلا سانپ رکا هي. نانگ رکيو اٿئي راجا. راجا من ئي من چوڻ لڳو، ها ڀائي، هن جي وديا ته پڪي آ. هاڻي گروجيء کي اچي ڪري سامهون رکي چيائين، گروجي توهان ٻڌايو. چئو هري رام. گروجي چيو، ڇا جي لاء ڀائي؟ چيائين، گروجي هي جيڪو آچاريه آهي اهو روز روز ڪجهه نه ڪجهه توهان جي باري چوندو رهندو آهي. اڄ هن جي بولتي توهان بند ڪيو، ٻڌايو نه هن جي اندر ڇا آهي. گروجي چيو، نه ڀئيا اسان کي نه ٻڌائڻو آهي. انهن سڀني چڪرن ۾ اسان کي نه پوڻو آهي. تون هن کي جيت ڏي اسان کي هارائي. اهي ٿيندا آهن سنت. چئو هري رام. اسان کي هارائي ڀائي اسان کي هارڻ منظور آ، تون هن کي جيت ڏي. چيو نه گرو جي ائين ڪيئن توهان ٻڌايو نه. ڏاڍي ضد ڪئي. گرو جي اکيون بند ڪيون. گرو جي ڌيان ڪيو ۽ گرو جي ٻي منٽي ۾ جواب ڏنو ڪي پيارا هن جي اندر تون هڪڙو بيش قيمتي هيرو رکيو آ. راجا چپ ٿي ويو. جوتش آچاريه چوڻ لڳو، صندوق کول ڀائي، هن مهل ئي فيصلو ٿي ويندو، نانگ آ ڪي هيرو آ؟ گرو جي به چون ٿا، کول ڀائي، فيصلو ٿي ويندو. راجا چئي ٿو، نه مان نه کوليندم. ڇو؟ من ئي من چوڻ لڳو، گرو جي ته غلط ٿا ٻڌائين. ڇو جو اندر مان ڇا وڌو آ؟ نانگ وڌو آ. گرو جي هيرو ٿا چون، مون کي ته خبر آ نانگ آ. آء کوليندم ته منهنجي گروء جي گهٽتائي ٿيندي. نه گرو جي ڇڏيو مان نه کوليندم. گرو جي چون ٿا کول نه ڀائي توکي چيو آ ته جلدي کول. ضد ڪئي گرو جي آخر هن اهو صندوق بڪسو کوليو ته ان مان بيش قيمتي هيرو نڪتو. چئو هري رام. آچاريه جيڪو هيو اهو جيڪو جوتش حيران ٿي ويو. اري ان کان وڌيڪ حيران ته راجا ٿي ويو، ڇو جو راجا ته پنهنجي اکين سان ڏٺو نه ڪي هن ڇا وڌو هيو؟ نانگ وڌو، هي ته هيرو نڪتو آ. آيو گروجي وٽ چيائين، گروجي مان کي خبر آ هن ۾ اندر ته مان نانگ وڌو هيو، هيرو ڪيئن نڪتو توهان ٻڌايو؟ گروجي ڏاڍو سندر جواب ڏنو. گروجي چيو، پيارا جيڪي جوتش به آهن نه اهي ڀوشيه ٻڌائي سگهندا آهن. اهي توکي ڪيول ٻڌائي سگهندا آهن پر گرو چاهي ته بدلي به سگهندو آهي. چئو هري رام. دنيا جي وديا توکي ٻڌائي سگهندي آهي پر ستگرو اگر چاهي ته اهو بدلي به سگهندو آهي. ڳائيندا آهيون نه دل ڏي فقيرن کي رب جي وزيرن کي جيڪي ميٽي سگهندا آهن تنهنجين لاين لڪيرن کي. اري نصيب ۾ نه به لکيل هوندو آهي پوء به اهي ڏئي سگهندا آهن. چئو هري رام. هڪڙي ماتا کي پٽ نه پيو ٿئي، سنتان نه پيو ٿئي، سنتن وٽ آئي. چئو هري رام. روئڻ لڳي. سنتن ڌيان ڪيو. مون کي سنتن جو نالو ياد نٿو اچي ستگرن جو شايد گرو هرگوبند صاحب جن هيا. انهن چيو امان! اسان ڌيان ڪري ڏٺو آ توکي ستن جنمن ۾ ڪوئي اولاد نه لکيل آ، ڪوئي پٽ نه لکيل اٿئي. روئڻ لڳي. روئي روئي واپس پئي اچي ته هڪڙا سيواداري اتي بيٺا هيا، بابا ٻڍا صاحب. انهن چيو، امان روئين ڇو ٿي؟ گروء جي در تي ماڻهو روئندا ايندا آهن، ويندا آهن ته کلندا ويندا آهن، تون وري الٽو ڪم ٿي ڪرين، واپس به روئندي ٿي وڃين. ڇا جي لاء؟ چيائين، ڏسو نه بابا، اندر جيڪي سنت ويٺا آهن، انهن چيو آهي ڪي توکي ستن جنمن تاڻي ڪوئي اولاد نه لکيل آهي، ان پرماتما تنهنجي نصيب ۾ نه لکيو آهي. ته پوء تون ان ۾ روئين ٿي، ڪهڙي وڏي ڳالهه آهي؟ چيائين، بابا ڇا ڪيان؟ چيائين، پوء وري واپس وڃ سنتن وٽ. ۽ سنتن کي وڃي ڪري چئو جي اگر پرماتما نه لکيو آ ته پرڀو تون لکي ڇڏ. چئو هري رام. ڏاتار اتي به لکڻ وارو تون آ هتي به لکڻ وارو تون آ جي اگر اتي ڀلجي ويو آ ته هتي لکي ڇڏ. منهنجو ڀاڳ تون هتي ٺاهه. چئو هري رام. وئي ڊڪ پائيندي اوڏي مهل سنت گهوڙي تي ويٺا هيا جيڏي مهل انهن هي ڳالهه چئي هتي لکي ڇڏ اتي ڀلجي ويو آهيان ته سنت راضي ٿيا کلڻ لڳا چيائون ڪاڳر ۽ قلم کڻي آ ۽ لکڻ وارا هيا ڪي توکي پرماتما انهي جنم ۾ هڪڙو پٽ ڏيندو لکن پيا گهوڙو ٿورو هلي ويو هڪ جي جڳهه تي ست لکجي ويا. گهڻا لکجي ويا؟ ست. امان چوڻ لڳي، بابا ڪمال ٿا ڪيو. ها ڀائي. آيو لال سڀئي چئو واه واه. امان چيو، بابا مان گهڻا پٽ گهرڻ آئي هيم؟ زور سان چئو. توهان گهڻا لکي ڇڏيا؟ سنتن چيو، ون اما هاڻي لکي ڇڏيا ته لکي ڇڏيا. ويسي توکي ستن جنمن ۾ پٽ نه لکيل هيو، پر هاڻي پرماتما ڪندو هڪ ئي جنم ۾ توکي ست پٽ ٿيندا. چئو هري رام. ۽ واقعي ان اما کي ست پٽ ٿيا. جيڪي ميٽي سگهندا آهن لاين لڪيرن کي. اهڙن سنتن جي چرڻن ۾ اسان بلهار وڃون ڀائي. جنهن جي شرڻ ملڻ سان ئي ماڻهو ڌنيه ٿي ويندو آهي. چئو هري رام. ڏاڍو سندر ڀاء جي شارپ ميجر. هي هڪڙي پنگتي ڳايون ٿا ڀائي سنگت جي چاهت. هم تيري در آئي هين موهنا وي هم تيري در آئي هين موهنا وي آس درس ڪي لائي هين موهنا وي آس درس ڪي. لائي هين موهنا وي. ديدار تيرا هڪ وار ڪران. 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 تينون ويک ڪي اکيان چار ڪران. تينون ويک ڪي اکيان چار ڪران. اب دنيا نا ڀاوي هي موهنا وي. اب دنيا نا ڀاوي هي موهنا وي. آس درس ڪي لائي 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 هي موهنا. جئي هو تاڙين جي سيوا. تيري در ڪا سڪون ڪرون ڪيسي بيان. تيري در ڪا سڪون ڪرون ڪيسي بيان. اسي ڇوڙ ڪي اب مين جائون ڪهان. اسي ڇوڙ ڪي اب مين جائون ڪهان. تيري چرڻون مين آئي هين موهنا وي. تيري چرڻون مين آئي هين موهنا وي. هان تيري چرڻون مين آئي هين موهنا وي. تيري چرڻون مين آئي هين موهنا وي. آس درس ڪي لائي هين موهنا وي. آس درس ڪي لائي هين موهنا وي. هان آس درس ڪي لائي هين موهنا وي. آس درس ڪي لائي هين موهنا وي. آها ڪوئي شرڻ اچي. نڀائي سنتن جي ستگرن جي. هي ڀڄن شايد توهان ٻڌيو هوندو جيڪو هاڻي اسان ڳائينداسين ته ملي ڪري اسان جو ساٿ ڏجو. تيري شرڻ ۾ آڪي مين ڌنيه هو گيا. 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 करना कभी ना दूर प्रभु चरणों से आ। करना कभी न दूर प्रभु चरणों से आ। चरणों के ही सहारे, चरणों के ही सहारे मैं भव पार हो गया। तेरी शरण में आके मैं धन्य हो गया। तेरी शरण में आके मैं धन्य हो गया। तेरी शरण में आके मिली करे प्रेम सां हो गया। हे गोविंद जय जय गोपाल जय जय प्यारे गोविंद जय जय गोपाल जय जय गोविंद जय जय गोपाल जय जय गोविंद जय जय गोपाल जय जय गोविंद जय जय गाओ गोपाल जय जय गोविंद जय जय गोपाल जय जय गोविंद जय जय गोपाल जय जय गोविंद जय जय गोपाल सभई चओ गोविंद जय जय गोविंद जय जय पोइतां वारा गोविंद जय जय हाँ गोविंद जय जय सभई प्रेम सां गोविंद जय जय मिली करे हाँ गोविंद जय जय गोपाल जय जय आहा गोविंद जय जय गोपाल जय प्यारे जय गोविंद जय जय गोपाल जय आहा जय गोविंद जय जय गोपाल जय हाँ जय गोविंद जय जय गोपाल जय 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 गोविंद जय जय गोपाल जय जय गोविंद जय जय। अरे गायो न भाई, कोई टैक्स थी लॻेव छा? प्रेम में उमंग में भरिजी करे गायो, ताड़ियुनि जी सेवा बि कयो। हे गोविंद जय जय गोविंद जय जय प्यारे गोविंद जय जय आहा गोविंद जय जय आ गोविंद जय जय मिली करे आहा गोविंद जय जय गोपाल जय जय गोविंद जय जय गोपाल जय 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 गोविंद जय जय गोपाल जय आहा जय गोविंद जय जय गोपाल जय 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 गोविंद जय जय गोपाल जय आहा जय गोविंद जय जय गोपाल जय प्यारे जय गोविंद जय जय गोपाल जय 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 हाँ गोविंद जय जय गोपाल जय जय गोविंद जय जय गोपाल जय प्यारे गोविंद जय जय गोपाल जय हाँ गोविंद जय जय गोपाल जय जय बोलो वृंदावन बिहारी लाल की जय, श्याम सुंदर भगवान की जय, राधा रानी सरकार की जय, जय जय श्री राधे। हिते ॾाढे सुंदर तरीक़े सां जेको तव्हां चालीहो महोत्सव मल्हाए रहिया आहियो, त ته ڀائي سرو ساڌ سنگت کي پهريون ته اننت اننت واڌايون اننت اننت واڌايون جو سنتن جي سنگ ۾ ملي ڪري هي مهوتسو جهڙي حساب سان توهان سنگت ٻڌائيندا آهيو سائين به ٻڌائيندا آهن ڪي ڪيڏي موج آهي هتي ۽ ايڏي برسات ڏسو پئي رهي آ ڀڳوان به خوب مهر جا مينهن ورسائي رهيا آهن پر پوء به ايڏي سنگت هتي پهتي آ هڪ بار ته توهان جي لاء تاڙيون ٺهن ٿيون ڀائي پنهنجي لاء تاڙيون هلايو. هي ڏاڍي ڪرپا آهي اهو سڀنين کي نه ملندو آهي نصيب نه ٿيندو آهي هي اسان ڀاڳيشالي آهيون ڀائي چئو هري رام جنتا جسي چنتي هي وه سنسد ۾ جاتي ڌيان دينا وارسا والي جنتا جسي چنتي هي وه سنسد ۾ جاتي هين اور ميري پرڀو جنهين چنتي وهي ستسنگ ۾ آتي ته توهان جو چناء ڀڳوان ڪيو آهي هي ڀاڳيشالي آهيون جو اسان کي اهي در مليا آهن. اي ميجر. اچو هي سندر هي آخري ڀڄن ڳايون با هڪڙو ڀڄن اسان ڀڳوان جهوليلال جو به ڳائينداسين پر هي پهريون هڪڙو ڀڄن اسان سان گڏ ملي ڪري ڳايو. صورت سائين جي لڳي سڀ کان پياري. درشن سان دل ۾. اچي وئي بهاري. گلن ۾ گلاب آهي ڏاڍو لاجواب آهي. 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 رهبر روحاني دلدار مليو آ. سائين وسڻ شاهه جو هي دوار مليو آ. سائين وسڻ شاهه جو هي دوار مليو آ. اري سائين جهوليلال جو هي دوار مليو آ. سائين جهوليلال جو هي دوار مليو آ. او باغ کليو آ اسان جو ڀاڳ کليو آ. باغ کليو آ اسان جو ڀاڳ کليو آ. آها باغ کليو آ اسان جو ڀاڳ کليو آ. باغ کليو آ اسان جو ڀاڳ کليو آ. سائين وسڻ شاهه جو هي دوار مليو آ. سائين وسڻ شاهه جو هي دوار مليو آ. اري سورڳ کان به سهڻو هي دوار مليو آ. سورڳ کان به سهڻو هي دوار مليو آ. ڀاڳ کليو آ اسان جو ڀاڳ کليو آ. ڀاڳ کليو آ اسان جو ڀاڳ کليو آ. جئي هو ڀاڳ کليو آ اسان جو ڀاڳ کليو آ. ڀاڳ کليو آ اسان جو تاڙين جي ڀاڳ سيوا کليو پريم آ. سان جئي هو. گيانن ۾ گياني آ دانن ۾ داني. گيانن ۾ گياني آ دانن ۾ داني. اري مک سان ٻڌائن ٿا ويدن جي واڻي. مک سان ٻڌائن ٿا ويدن جي واڻي. هو دينن ديال آهي گرڌر گوپال آهي. دينن ديال آهي گرڌر گوپال آهي. رهبر روحاني دلدار مليو آ. ڀاڳ کليو آ اسان جو ڀاڳ کليو آ. هو ڀاڳ کليو آ اسان جو. سنتن جي در تي ڪنهن جو ڀاڳ کليو آ ڀائي ٿورو هٿ مٿي ڪري ۽ تاڙين سان گڏ ها. هو باغ کليو آ اسان جو ڀاڳ کليو آ. ڀاڳ کليو آ اسان جو ڀاڳ کليو آ. اري سائين وسڻ شاهه جو هي دوار مليو آ. سائين وسڻ شاهه جو هي دوار مليو آ. هو سورڳ کان به سهڻو هي دوار مليو آ. سورڳ کان به سهڻو هي دوار مليو آ. ڀاڳ کليو آ اسان جو ڀاڳ کليو آ. اري ڀاڳ کليو آ اسان جو ڀاڳ کليو آ. اوهو ڀاڳ کليو آ اسان جو ڀاڳ کليو آ. ڀاڳ. کليو آ، اسان جو ڀاڳ کليو آ. هو هو ڀاڳ کليو آ، اسان جو ڀاڳ کليو آ. ڀاڳ کليو آ، اسان جو ڀاڳ کليو آ. بولو ستگرديو ڀڳوان ڪي جئي. ها آنند اچي ٿو ڀائي، بس توهان کي جلدي ڇٽي ڏينداسين، چنتا نه ڪجو، وڌيڪ توهان جو سمي نه وٺنداسين ڀائي. اچو پنهنجي ملي ڪري ڀاو سان هي ڏاڍي سندر پڪار اٿو ڀڳوان جهوليلال سائين جي مٿان لکيل، هي اسان جي بابا ڀڳت رام صاحب جن لکيو آ. هي ڀڄن اسان سان گڏ ڳائجو ڀائي، ٺيڪ آ؟ ساٿ ڏيندو؟ اوم هري اوم هري اوم جهوليلال، اوم هري اوم هري اوم جهوليلال. اوم هري اوم هري اوم جهوليلال، اوم هري اوم هري اوم جهوليلال. اوم هري اوم هري اوم جهوليلال، اوم هري اوم هري اوم جهوليلال. اوم هري اوم هري اوم جهوليلال، اوم هري اوم هري اوم جهوليلال. جهوليلال رجهي پلو پائڻ سان، پلو جيڪي پائن ري، خاوند تن جا خالي نه ڪري سائين جهوليلال. جهوليلال رجهي پلو پائڻ سان، پلو جيڪي پائن ري، خاوند تن جا خالي نه ڪري سائين جهوليلال. لال رجهي پلو پائڻ سان، اوم هري اوم هري اوم جهوليلال، اوم هري اوم هري اوم جهوليلال. اوم هري اوم سڀئي چئو. جهوليلال، اوم هري اوم هري اوم جهوليلال. جهولڻ جي جوت جڳي ٿي بهراڻي صاحب ۾، بهراڻي صاحب ۾ او. جهولڻ جي جوت جڳي ٿي بهراڻي صاحب ۾، بهراڻي صاحب ۾. پوري ٿئي من جي آشا چاليهي صاحب ۾، چاليهي صاحب ۾ او. پوري ٿئي من جي آشا چاليهي صاحب ۾، چاليهي صاحب ۾. او مٺڙا ري، پوري ٿئي من جي آشا چاليهي صاحب ۾، خالي نه ڪڏهن موٽائي سائين جهوليلال. جهوليلال رجهي پلو پائڻ سان، اوم هري اوم هري اوم جهوليلال، اوم هري اوم هري اوم جهوليلال. چئو سڀئي چئو ڀائي وري پريم سان. اوم هري اوم هري اوم جهوليلال، اوم هري اوم هري اوم جهوليلال. هري اوم هري اوم جهوليلال، اوم هري. هلڪي هلڪي تاڙين جي سيوا پريم سان. دريا شاهه درد وندن جي دانهن ٻڌي ايندو آ، دانهن ٻڌي ايندو آ. دريا شاهه درد وندن جي ڏانهن ٻڌي ايندو آ، ڏانهن ٻڌي ايندو آ. هو سڪ شرڌا وارن جا هو ڪشٽ سڀ ڪٽيندو آ، ڪشٽ سڀ ڪٽيندو آ. سک شرڌا وارن جا هو ڪشٽ سڀ ڪٽيندو آ، ڪشٽ سڀ ڪٽيندو آ. او مٺڙا ري، سک شرڌا وارن جا هو ڪشٽ سڀ ڪٽيندو آ، آنند توکي به ڏيندو سائين جهوليلال. جهوليلال رجهي پلو پائڻ سان، پلو جيڪي پائن ري، خاوند تن جا خالي نه. ڳائڻ سان۔ اوم هري اوم هري اوم جهوليلال، اوم هري اوم هري اوم جهوليلال۔ اوم هري اوم هري اوم جهوليلال، اوم هري اوم هري اوم جهوليلال۔ چئو اوم هري اوم هري اوم جهوليلال، اوم هري اوم هري اوم جهوليلال۔ اوم هري اوم هري اوم جهوليلال، اوم هري۔ ملي ڪري پريم سان ڀاو سان ڳايو۔ اوم هري اوم هري اوم جهوليلال، اوم هري اوم هري اوم جهوليلال۔ اوم هري اوم هري اوم جهوليلال، اوم هري اوم هري اوم جهوليلال۔ اوم هري اوم هري اوم جهوليلال، اوم هري اوم هري اوم جهوليلال۔ اوم هري اوم هري اوم جهوليلال، اوم هري اوم هري اوم جهوليلال۔ آيو لال سڀئي تاڙيون وڄائي چئو جهولي۔ ڀائي سمي به ساڌ سنگت جي ٿي ويو آهي ۽ ڪافي ڪجهه ڀڄن رهجي ويا آهن جيڪي توهان جي فرمائش هئي، اهو توهان کي اسان وري اڳلي بار اچي ڪري جلدي ٻڌائينداسين، ها نه ڀائي؟ انتظار ڪندؤ نه؟ ها ڪجو ڀائي۔ چئو جئي شري ڪرشن۔ ۽ ڪٿا ڪيرتن ۾ ڪائي ڪوئي ڀل چڪ ٿي هجي ته ڪشما ڪندا، ڀڳوان کي پرارٿنا ڪندا ڪي اسان کي خوب ڀڳتي ملي، سنتن جي خوب آشيرواد ملي، خوب اسان به ڀڳتي ڪندا رهون ڀائي۔ هاڻي ٿڪجي پيا هوندؤ ته 10-15 منٽ بيهي ڪري به حاضري لڳايو ۽ هي ميلو جيڪو مهوتسو منائي رهيا آهيون ان کي اسان امنگ ۾ اتساهه ۾ ڀرجي ڪري پريم ۽ ڀاو سان گڏ به منايون ڀائي۔ ملي ڪري جنهن کي نچڻ اچي سدائي نچجو، نه نچڻ اچيو مون وانگر هجو ته تاڙيون هلائجو گهٽ ۾ گهٽ، ها نه ڀائي؟ پريم سان ڀاو سان۔ آيا سڀاڳا ڏينهن وسايا، گرن مهر جا مينهن گرن تان صدقي صدقي۔ بيهي ڪري ڀائي، بيهي ڪري۔ ڏينهن وسايا، گرن مهر جا مينهن گرن تان صدقي صدقي۔ آيا سڀاڳا ڏينهن وسايا، گرن مهر جا مينهن گرن تان صدقي صدقي۔ آيا سڀاڳا ڏينهن وسايا، گرن مهر جا مينهن گرن تان صدقي صدقي۔ ها صدقي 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 مان صدقي۔ صدقي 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 مان صدقي۔ آيا سڀاڳا ڏينهن وسايا، گرن مهر جا مينهن گرن تان صدقي صدقي۔ آيا سڀاڳا ڏينهن وسايا، گرن مهر جا مينهن گرن تان صدقي صدقي۔ ओ मेरी लगी श्याम संग प्रीत दुनिया क्या जाने, मेरी लगी श्याम संग प्रीत के दुनिया क्या जाने, क्या जाने कोई क्या जाने, क्या जाने कोई क्या जाने, मेरी लगी श्याम संग प्रीत के दुनिया क्या जाने, मेरी लगी श्याम संग प्रीत के दुनिया क्या जाने। ओ असां पंहिंजो यार चूंडे खयो आ, ओ असां पंहिंजो यार चूंडे खयो आ, अरे लखन में दिलदार चूंडे खयो आ, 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 ओ असां पंहिंजो यार चूंडे खयो आ, असां पंहिंजो यार चूंडे खयो आ, असां पंहिंजो यार चूंडे खयो आ, ओ असां पंहिंजो यार चूंडे खयो आ। او جيڪو بابا جو ديوانو آهي نچي ته ڏيکاري. جيڪو بابا جو ديوانو آهي نچي ته ڏيکاري. جيڪو سائين جو ديوانو آهي نچي ته ڏيکاري. جيڪو سائين جو ديوانو آهي نچي ته ڏيکاري. آ جيڪو نٿو نچي سگهي اهو تاڙيون ته هلائي. جيڪو نٿو نچي سگهي اهو تاڙيون ته هلائي. آ جيڪو نٿو نچي سگهي اهو تاڙيون ته هلائي. جيڪو نٿو نچي سگهي اهو تاڙيون ته هلائي. آ جيڪو بابا جو ديوانو آهي نچي ته ڏيکاري. جيڪو بابا جو ديوانو آهي نچي ته ڏيکاري. جيڪو سائين جو ديوانو آهي نچي ته ڏيکاري. جيڪو سائين جو ديوانو آهي نچي ته ڏيکاري. جئي هو. واھ واھ. واھ واھ واھ. ها ها گهوڙي تي آيو منهنجو لال سڀئي چئو جئي جهوليلال. او گهوڙي تي آيو منهنجو لال سڀئي چئو جئي جهوليلال. ها ها گهوڙي تي آيو منهنجو لال سڀئي چئو جئي جهوليلال. او گهوڙي تي آيو منهنجو لال سڀئي چئو جئي جهوليلال. ها جئي ته جهولڻ جي منايو لال جا پنجڙا ڳايو. ها جئي ته جهولڻ جي منايو لال جا پنجڙا ڳايو. ها ها گهوڙي تي آيو منهنجو لال ها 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 گهوڙي تي آيو منهنجو لال سڀئي چئو جئي جهوليلال. گهوڙي تي آيو منهنجو لال سڀئي چئو جئي جهوليلال. ها گهوڙي تي آيو منهنجو لال سڀئي چئو جئي جهوليلال. گهوڙي تي آيو منهنجو لال سڀئي چئو جئي جهوليلال. ها جيئن هلائي تيئن بابا جيئن هلائي تيئن بابا بابا. جيئن هلائي تيئن بابا جيئن هلائي تيئن بابا. او راضيا سائين وسڻ شاهه راضيا. او راضيا سائين وسڻ شاهه راضيا. او پريمن جي جان آهي ڏيندو سڀ کي مان آهي. پريمن جي جان آهي ڏيندو سڀ کي مان آهي. پريمن جي شان آهي ڏيندو سڀ کي مان آهي. پريمن جي شان آهي ڏيندو سڀ کي مان آهي. پوءِ اسان کي ڳڻتي ڇا جي آ سائين وسڻ شاهه راضيا. او راضيا سائين وسڻ شاهه راضيا. جئي هو. او منهنجي ٻيڙي اٿئي وچ سير تي. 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 او پلو پايان ٿي مان جند پير تي. او پلو پايان ٿي مان جند پير تي. او باسيون باسيان ٿي مان جند پير تي. باسيون باسيان ٿي مان جند پير تي. او جيڪي ستگرن سان پيار آ خوشحال اهو هٿ مٿي ڪري. اهو هٿ مٿي ڪري. اهو هٿ مٿي ڪري. اهو هٿ مٿي ڪري. او جيڪي سائين ڪيو مالا مال. او جيڪي سائين ڪيو مالا مال. او جيڪو رهي سدا خوشحال. ها جيڪو رهي سدا خوشحال. اهو هٿ مٿي ڪري. اهو هٿ مٿي ڪري. اهو هٿ مٿي ڪري. اهو هٿ مٿي ڪري.